السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں خان محمد، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل کامیڈین خان۔ تے اڄ دا ولاگ سٹارٹ کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا تاں جلدی جلدی ساݙے چینل کوں سبسکرائب مارے چا۔ تاں ویور اڄ پاݨی لاندا وتوں، کیندا شروع ہے۔ پہلے کے پاݨی آیا وی تاں ایں شروع وچ لایا، نہر والا پاݨی۔ تے ول اس توں بعد اے شروع رہ ڳئی۔ ماشاءاللہ ٻہوں شاندار ہے۔ تاں ہݨ ٹیوب ویل چلا تے، ہݨ ہی آیا جسٹ پاݨی، ٹیوب ویل چلا تے پاݨی لیندا کھڑا۔ تاں جڑے رہو ساݙے نال، ویڈیو کوں اینڈ تک ضرور ݙیکھا، ٹھیک ہے۔ اے آ ڳیا پاݨی، ایݙوں ٹھیٹھ کھالے توں پچھوں اپݨا ٹیوب ویل چلدا پئے۔ اور تساں پچھلی ویڈیو ݙیکھدے رہے ہوسو، اے نرمے والی جگہ ہے، نرما چُڳ چُڳا تے کٹھا کر گھدا، ویچا کائے نہیں۔ امید ہے ݙو ترے ݙینہاں بعد وچ ویسوں۔ ٹھیک ہے ویور، جڑے رہو ساݙے نال، ویڈیو کوں اینڈ تک ضرور ݙیکھا ہے، تہاݙی بڑی مہربانی تھیسی۔ تے اٹھویں نویں کیاری ہے، پروں پاݨی لڳ ڳیا، ایندے چلدا پئے۔ جڑے رہو ساݙے نال، پچھوں لم سم ست اٹھ کیارے رہ ڳئے۔ ٹھیک ہے، کمنٹ کر تے ݙسا، تساں وی مطلب ایں حساب سروں پاݨی پلیندے وے یا کائنی، یا پھواریاں والا سسٹم ہے یا ایویں سدھا۔ اے اپݨی شروں النکار بیج، اڄ دھمر بھی بہت ہے۔ اے بگلے بھی ہن نالے، اپݨا راشن پاݨی کھاوݨ کیتے۔ اے ݙیکھو کاں، اساں ایکوں ٻلیندے سے کاں۔ اُݙدے بھی ودن، بہت زیادہ انہاں کݨک بیجی ہوئی ہے۔ کݨک کھاندے ودن، بکھ مردن۔ ہیلو ویور، ݙیکھ گھنو کتنا کیارا رہ ڳیا، ہک، ݙو، ترے، ترے کیارا رہ ڳیا۔ تے ایݙوں لڳ ڳیا پاݨی، شروں کیا یاد کرسے۔ ٹھیک ہے ویور، اڄ دھمر بہت زیادہ ہی ہے، ہݨ پوݨ لڳ ڳئی نا دھمر، لڳدا وی بارش آ ڳئی۔ ٹھیک تائیں ݙیکھو۔ تو ویور، نویں وے تو ساݙے چینل کوں سبسکرائب مارو جلدی جلدی، تے لائک کمنٹ شیئر ضرور کرائے، کمنٹ کر تے ݙسا وے اڄ شروں کوں کتنا ٹائم تھی ڳیا؟ اڄ 21 ݙینہہ تھی ڳئے نا، شاید 7 یا 21، 21، بالکل ترے ݙینہہ بعد ہے۔ 28، ترے کٹ ݙے، 25 ݙینہہ تھی ڳئے۔ ٹھیک ہے یار، پاݨی تاں صحیح ٹائم تے لڳدا پیا۔ شاید نواں زمیندار ہاں، پہلی وار کھیتی کیتی، ماشاءاللہ ٻہوں چنڳی ہے۔ سکھ شانتی نال تھیندی رہوے تاں او وی بہت ہے۔ نویں چینل کوں سبسکرائب مارو چا، بعد ملسوں اڳلے ولاگ وچ۔ ٹھیک ہے، السلام علیکم، خدا حافظ۔